السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خوش باش تکڑے؟ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ رن کھڑی ہئی پئے دی قبر دے اتے پکھا جھلیندی۔ مخلوق جیڑھی ٹپے ہر کوئی آکھے، واہ بھئی واہ، کتنی محبت ہاسی رن دے نال۔ کہیں پچھ گھدے، ادی خیر ہے، کتواں نڑے پکھے جھلیندی کھڑی؟ ہا ادی، جیڑھلے مردا پیا آکھیاسی، اس وقت تک شادی نہ کریں جب تک میری قبر دی مٹی نہ سکے، ہیں واسطے جلدی مٹی سکیندی کھڑاں تاکہ میں شادی کر سکاں۔ ایہو جیہاں رناں ہن دوستو، اللہ تہاکوں سلامت رکھے۔ دوستو، سس نونہہ لائے جھیڑا۔ رات دا پتر جو ولیس، ماء پئی آہدی اے، ابا، توں اپݨی رن کوں سمجھیندا نیویں، میݙے نال ہر ویلے جھیڑا لیندی اے۔ پتر چپ کیتی ٻیٹھا رہ ڳئے۔ رات تھی اے، کلہیپے دے وچ رن کوں کٹیس تاں ماء سݨ گھدے بھئی کٹیندا پئے۔ درکدی ڳئی اے۔ بس کر، بس کر، آنے ڳئے، سارے زمانے کوں نمود نہ ݙکھالو۔ ماء دی بے عزتی تھیوے ݙینہہ دی روشنی اچ، رن کوں کلہیپے اچ پیا سمجھیندے۔ ایہو جیہے سمجھاوݨ کنے بہتر ہے نہ سمجھا، ݙٹھی پئی تیݙی بھلی۔ دوستو، تساں خود اندازہ کرو کون غلط ہے، ماء غلط ہے یا پتر غلط ہے؟ اللہ تہاکوں سلامت رکھے۔